السلام عليڪم دوستو ڇا حال آ اميد ڪيان ٿو ته سڀ ٺيڪ خوش هوندا. اڄ دولاب ڊرامي جي اپڊيٽ سان گڏ توهان جي لاء هڪ ويڊيو کڻي آيا آهيون ته ويڊيو فل ڏسجو ته دولاب ڊرامو ڪڏهن هلندو. سنڌ ٽي وي وارن جي طرفان هڪ انائونسمينٽ ٿي چڪي آهي ان جو ثبوت توهان کي هن ويڊيو ۾ ڏيکارينداسين سو ويڊيو فل ڏسجو آخر تائين. ۽ سيد نثار شاهه دولاب ڊرامي جي بابت ڇا ٻڌايو آهي سو اهو به فل ڏسجو. هلون ٿا پنهنجي ويڊيو جي طرف ته هن ڊرامي کي اٺاويهه آڪٽوبر تي هلايو ويندو انشاء الله ۽ سنڌ ٽي وي وارن جي طرفان به انائونسمينٽ ٿي چڪي آهي سو اڳيان توهان کي ثبوت ڏيکاريون پيا فوٽوز هلن پيا سو توهان ڏسي سگهو ٿا ۽ دولاب ڊرامو وڏو سوپ سيريل آهي ان جي حساب سان هن کي ان جي تاريخ تبديل ڪئي وڃي پئي ۽ تمام جلد اچي ويندي انشاء الله. خدا حافظ ملون ٿا نئين ويڊيو ۾ تيستائين اسماعيل بلوچ کي ڏيندا اجازت.